بسم الله الرحمن الرحيم ته مسئلو هي آهي ته اسان ٽئين ڏينهن نادرا آفيس وياسي اسان جا ٻار شناختي ڪارڊ ڪڍائڻ اتي اسان جي ڳوٺ جو منٺار احمد نالو اٿس رشتيدار ئي آ ان ٻارن جي وڏي اتي بيعزتي ڪئي ۽ پهريان ته انهن کان پئسا گهريا. ٻارن چيس ڀاء اسان تنهنجي پاڙي جا آهيون پاڻ موهيون ماسات آهيون پئسا اسان وٽ ته آهن ئي ڪونه. آخرڪار ٻارن کي نمبر 57 مليل هيو ٽوڪن نمبر انهيء کان بعد ۾ جڏهن 70 نمبر هلي ويو ته ٻار زوريء اندر هليا ويا ۽ اتي وڃي ڪري چيئر تي ويٺا جاتي تصوير نڪرندي آهي. ته منٺار کي جڏهن پئسا نه مليا ته انهيء ٻارن کي ٻانهن کان وٺي گهلي ۽ ٻاهر ڪڍي ٻارن جي بيعزتي ڪئي. انهيء کان بعد ۾ اسان جو برادر هتي شام جي ٽيم تي انهيء جي پيء کي ڀاء کي دانهن ڏيڻ جي لاء ٻاهر نڪتو ته ها هينئر جيڪو آهي ته هنن کان ايف I R police ورتي آهي. اسان کان ڪائي به ايف I R وٺڻ جي لاء تيار ڪونهي رهندو اسان جي مٿان پوليس جو جيڪو آهي ته روزانو ڇهن ماڻهن جي مٿان ايف I R آهي محمد صديق جنهن جي عمر 84 سال آهي ۽ سمجهي اها ڇوڪري جيڪا هن ڏني آ مالڪن انهن سان اسان جو ڪنهن سان به واسطو ناهي ٻنهي ڌرن ٻنهي ڌرن سان نه ڀت نه برادر سمجهي پوء به اهي ڊراما ٺاهي اسان جي مٿون مريا اٿئون ته هي اغوا ٿا ڪن سمجهي اسان کي ته نه ڪن نه جن آ اهي جو اڄ به ڊرامو ٺاهيو اٿئون ته به اسان ته گهر به ڪونه هياسين سمجهي صحافي وٺي اهو ڪم ڪيو اٿئون سمجهي اسان کي انصاف کپي ۽ اسان جي اسان جو نالو استاد ضمير احمد نظاماڻي. سر ڇا مسئلو آهي هتي؟ ۽ هن وقت اسان جي قديمي قبرستان آ هن سان ناجائزي آ جنهن جي به آ اهو هر هڪ کي خبر آ. ڏسو هن ۾. ۽ الله توهان کي نيڪي ڏي ته حڪومت کي پرزور اپيل آ اسان جي هتي جنهن جي به جيڪو به هن سان ناجائزي ڪري سو اولياء سان قبرستان سان اهو کيس پلائي وڃي ۽ هتي اسان کي چوديواري ڏرائي وڃي قبرستان کي ۽ يا هي امام بارگاهه آ يا عيدگاهه آ.